الله ومن جاء بالسيئة فلا يجزي إلا مثلها وهم لا يظلمون. ما شاء الله ما شاء الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما. الله لله تكبير لله تكبير. ما شاء الله ما شاء الله. أحسنت جميل يا شيخ ما شاء الله. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. الله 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 ما شاء الله. قل إنني لله تكبير. ما شاء الله أحسنت جميل يا شيخ ما شاء الله. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. الله لله التكبير. ما شاء الله ما شاء الله. أحسنت. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. الله ما شاء الله
নারায়ে তাকবীর, নারায়ে তাকবীর। মাশাআল্লাহ। قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. মাশাআল্লাহ মাশাআল্লাহ لا شريك له. لا شريك له. الله ما شاء الله ما شاء الله. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. ما شاء الله سبحان الله لا شريك له ما شاء الله. لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. গাড়িতে শিখেছে উনি। قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. الله ما شاء الله ما شاء الله. الله أكبر سبحان الله. لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. الله ما شاء الله. أحسنت وأجملت يا شيخ ما شاء الله. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي قل إن صلاتي ونسكي
الله أكبر. ما شاء الله. لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. الله الله ما شاء الله. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. الله ما شاء الله. أحسنت. والضحى والليل إذا سجى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. نعرة التكبير. لله التكبير. لله التكبير. فضيلة الشيخ زين الدين زنداباد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى الله. والليل إذا سجى ما شاء الله. ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله ما شاء الله ما شاء الله.
লিল্লাহি তাকবীর, লিল্লাহি তাকবীর। মাশাআল্লাহ, মাশাআল্লাহ, ফজিলাতুশ শাইখ, মাশাআল্লাহ। সম্মানিত শ্রোতা মণ্ডলী, আপনারা সকলেই অধীর আবেগে আবেগঘন হয়ে আছেন। হযরত কারি আব্দুল ওদুদ সাহেব, যেনাকে আমরা সকলেই জানি, বাংলাদেশ বেতার মানে বিটিভির যিনি রীতিমতো তেলাওয়াত করেন এবং আজান দিন। আলহামদুলিল্লাহ, ওনার আজান ইনশাআল্লাহ 8:45 আজান হবে, আর আল্লাহ চাইলে 9:45 ইনশাআল্লাহ জামাত হবে এখানে। তাই আমরা যারা আজান শুনবো ধৈর্য রাখি ইনশাআল্লাহ। ওয়েট, শুকরান। একটু বলে দিবেন। আচ্ছা, ইনশাআল্লাহ শেখ আব্দুল ওয়াদুদ সাহেব ইনশাআল্লাহ ইশার আজান এক্ষুনি দিচ্ছেন। কোথায় আজান দিবে?